Hi there, and welcome back to the Beyond Aromatics podcast. This podcast is part of a new and special international aromatherapy series hosted by one of our international director representatives. This podcast will primarily be in another language besides English, but will still feature guests and content prominent in aromatherapy. Every episode will be different, and we'll look to feature a wide scope of languages and topics from people around the world who all share a similar language and love for plants, essential oils, and holistic medicine. We hope you enjoy the episodes you can, and let us know what language you would like to hear about next. This podcast is brought to you by the National Association for Holistic Aromatherapy, an international nonprofit dedicated to the education and safety and efficacy of aromatherapy. To learn more about NAHA and the work we do, please visit naha.org. Thank you. The host of this special edition podcast will be Raghda Maksoud. Raghda is currently our International Committee Chair, Regional Director for both Egypt and New Jersey, and previous conference and podcast guest speaker. Raghda will be interviewing Dr. Mohamed Fauzi Ramadan on the importance of medicinal and aromatic plant industry in Egypt and the research and development growing in that sector. Dr. Ramadan is a professor of biochemistry and food chemistry at Zagazig University in Egypt. Professor Ramadan obtained his PhD in food chemistry from Berlin University of Technology. As postdoctoral researcher, Professor Ramadan continued his research in ranked universities in different countries, such as University of Helsinki in Finland, Max Rubner Institute in Germany, Berlin University of Technology in Germany, and University of Maryland in the United States. In 2010, he was invited to be a visiting professor at King Saud University in Saudi Arabia. In 2012, he was invited to be a visiting professor in School of Biomedicine, Far Eastern Federal University, and Vladivostok Russian Federation. Professor Ramadan has published more than 250 peer-reviewed papers and reviews in internationally recognized journals with high impact factors. He edited several books and reference works and has participated as an invited speaker in several international conferences. In 2006, Professor Ramadan received the Abdul Hamid Shuman Prize for Young Arab Researchers in Agricultural Sciences, the Egyptian State Prize for Encouragement in Agricultural Sciences in 2009, and the European Young Lipid Science Award in 2009. Professor Ramadan's current research interests are chemistry of bioactive compounds and impact of processing on functionality and properties of food components. This podcast episode will be recorded primarily in Arabic. We hope you enjoy the episode. اهلا وسهلا بكم في ناها بودكاست. انا اسمي رغدة عبد المقصود وانا مدير لجنة العلاقات الدولية في ناها والمدير الاقليمي لمصر. والنهارده يسعدني ويشرفني ان يكون ضيفنا دكتور محمد فوزي رمضان الاستاذ كيمياء الحيوية وكيمياء الغذاء بجامعة الزقازيق. ودكتور محمد كرس حياته المهنية والعلمية للأبحاث والخاصة بكيمياء الحيوية وكيمياء الغذاء وخاصة في الإقليم الشرق الأوسط، مش بس في مصر بل والشرق الأوسط بل في العالم العربي وعالميا أيضا. دكتور محمد حاز على جوائز كتيرة جدا من منظمات وجامعات مختلفة، والنهاردة يشرفني أن دكتور محمد يبقى معنا ويتكلم عن أبحاثه وعن إزاي الأبحاث دي تقدر تساعد الأروماثيرابي والناس المهتمة بالطب بفرع من فروع الطب البديل. أهلا وسهلا بحضرتك، وحاجة تفضل عرفنا بنفسك. أهلا بحضرتك وسعيد بهذا اللقاء مع منظمة ناها وإبرز، ويشرفني طبعا وجودي اليوم مع حضراتكم، وإن شاء الله يكون يعني في إفادة لمعظم المستمعين إن شاء الله. أنا اسمي محمد فوزي رمضان حسنين، أستاذ الكيمياء الحيوية وكيمياء الغذاء بكلية الزراعة جامعة الزقازيق، وأيضا في الوقت الحالي أستاذ بعمادة البحث العلمي بجامعة أم القرى بالمملكة العربية السعودية.
زي ما حضرتك تفضلتي، معظم يعني إنتاجي العلمي أو أبحاثي متعلقة بالكيمياء الحيوية وكيمياء الغذاء، خاصة في مجال الزيوت والزيوت الطبيعية والمركبات الطبيعية، المركبات النباتية الفعالة اللي ليها طبعا تطبيقات في مجالات مختلفة، خاصة في مجال الصحة وأيضا في مجال التغذية ومجالات أخرى زي الكوزميتكس أو الفارماسيوتيكالز، الأدوية وغيرها من المنتجات اللي ممكن الإنسان عموما يستفيد بيها. دكتور محمد، حضرتك مؤخرا أصدرت كتاب Cold Pressed Oils, Green Technology, Bioactive Compounds, Functionality and Applications. حضرتك تقدر تكلمنا عن الكتاب ده، تعرفنا شوية عن الكتاب، بيتكلم عن إيه، و نقدر الكتاب ده يقدر يساعد البراكتيشنرز أو ممارسين الأروماثيرابي في العالم إزاي؟ الحمد لله، ربنا وفقني في إصدار هذا الكتاب. إصدار الكتب أمر مش سهل وبياخد وقت كبير، ممكن ما بين 2 أو 3 أعوام عبال ما الكتاب يصدر في الصورة النهائية. بيبتدي بخطوات كتيرة جدا، بالفكرة الأساسية للكتاب، هل في مجموعة كبيرة من الباحثين أو الطلاب هيستفيدوا من الكتاب ولا لأ، لأن كل الأمور ديت طبعا بيتوقف عليها الموافقة على إصدار الكتاب والبدء في عمل الكتاب. طبعا فكرة الكتاب هي عن الزيوت المعصورة على البارد، أو ما يعرف باللغة العربية يعني الزيوت المعصورة على البارد أو cold pressed oil. من خلال يعني تخصصي وأبحاثي وجدت إن يعني في نقص في الكتب المنشورة في هذا المجال، ويمكن ده يعتبر يعني على ما أعلم يعني ده الكتاب الأول الشامل لمعظم الزيوت المعصورة على البارد في العالم. الكتاب بيشتمل تقريبا على أكثر من 60 شابتر أو 60 فصل، بكل فصل بيتكلم عن زيت معين من الزيوت المعصورة على البارد وتركيبها الكيميائي، خصائصها، الشيلف لايف، خصائص الحفظ، هل ممكن يحصل فيه غش للزيت ده، طيب هنقدر نكشف عنه ازاي، ايه هي كمان طبعا دي اهم حاجه الفايتوثيرابي او الاروما ثيرابي بتاعت الزيت دوت، ايه هي التطبيقات بتاعت الزيت من ناحيه الصحه، من ناحيه الغذاء، هل ممكن يبقى ادبل، يعني هل ممكن يبقى ينفع ان الانسان يتغذى عليه كناحيه غذائيه ولا لا. كل النقاط ديت يعني في كل فصل من فصول الكتاب يعني طبعا بشكر طبعا جميع المشاركين اللي اشتركوا في وضع هذا الكتاب، حوالي تقريبا 100 عالم من دول مختلفة من أنحاء العالم اشتركوا في كتابة هذا الكتاب، و يعني أتمنى إنه يكون طبعا مفيد في تخصص طبعا الأروما ثيرابي للطلاب والباحثين، إن هم يكون مرجع ليهم للتعرف على معظم يعني الزيوت اللي موجودة في جميع أنحاء العالم. زي ما حضرتك يعني يمكن لاحظتي في ان الكتاب ايضا بيشتمل على الزيوت المعتاده او الكوميرشال الموجوده بصفه معتاده في كثير من الدول، طبعا زي الاوليف اويل، زيت الزيتون، ايضا في بعض الزيوت المعصوره على البارد اللي موجوده ايضا في بعض الدول، هي صحيح مش منتشره في معظم الدول، زي مثلا الكانولا، الراب سيد اويل موجود في دول اوروبيه ويمكن في الولايات المتحده ايضا اللي هو الكولد بريست. لكن يعني من وجهه نظري اهميه الكتاب في الزيوت الغير تقليديه اللي موجوده وتركيبها الكيماوي وزي ما قلنا وخصائصها. وانا عن نفسي شخصيا من خلال عملي في هذا الكتاب
استمر حوالي عامين. اتعرفت على زهود انا نفسي ما كنتش اعرفها من خلال ان انا كنت بعمل ريسيرش الاول في الداتابيز على الكولد بريسد اويل او الزيوت المعصوره على البارد في العالم، وابتديت ادعو الباحثين ان هم يكتبوا في الكتاب. فانا نفسي اتعلمت كتير جدا وانا بعمل الكتاب يعني. ودايما الواحد بيبقى عنده ويلنج او عنده يعني رغبه في ان هو يكون لما يصدر كتاب اكبر عدد من الباحثين والطلاب يستفيدوا منه، ما يكونش متخصص قوي او محدود قوي في المعلومات على اساس ان هو يكون يعني مقبول انه ينشر في دار نشر دوليه. تمام. ودي حاجة هائلة جدا، لأن حضرتك اتكلمت عن دار نشر دولية ألسفير وعن 100 عالم اشتركوا مع حضرتك وداتابيز، وده كتب من النوعية دي مش موجودة كتير للناس تقدر تستفيد بيها وتقدر تبقى مرجع زي ما حضرتك قلت ومنهج وحد حاجة الناس تقدر ترجع لها وهم بيشتغلوا، وخاصة إن الأروما ثيرابي في طريقين مختلفين، في طريق للناس اللي بتشتغل evidence based بطرق علمية وبتعليم وبتتبع مناهج معينة أهمها البحث والسيفتي والميجرز وكل الحاجات المتعلقة قبل ما تبتدي تشتغل بتركيبات على أشخاص سواء سن مختلف أو backgrounds مختلفة، وخاصة إن الأروما ثيرابي النهاردة الناس تشتغل بيها في حاجات كتيرة جدا، في المستشفيات، في الهوسبيس كير، في دور رعاية كبار السن، في حاجات كتيرة جدا. ودايما كان لما بيجي نتكلم كأروما ثيرابي مع حد بيقول لا انتوا مش عارفين انتوا بتعملوا ايه عشان مفيش ابحاث او عشان الكلام ده مش evidence based، فازاي نشتغل في مستشفيات او نشتغل في حاجات clinical او حاجات حتى لو cosmetic based ما نقدرش نجزم ان الكلام ده بيفيد او بيحصل، وخاصة ان الزيوت المعصورة او cold pressed oils جزء كبير جدا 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 من شغلنا في الأروماثيرابي. فطبعا يعني احنا سعيدة جدا جدا، انا شخصيا سعيدة جدا بكتاب زي ده، وانا فاكرة ان انا اول ما شفت الكتاب اونلاين كنت يعني سعيدة جدا بيه ومتأكدة انه هيبقى فايدة كبيرة جدا لقطاع عريض من الناس في العالم كله اللي بتشتغل سواء بالأروماثيرابي او في الكوزماتيكس زي ما حضرتك قلت نيوتريشن او حتى اربل herbalist أو herbal therapy. دكتور محمد، حضرتك قلت exotic oils وأن حضرتك اتعرفت على زيوت ما كنتش تعرفها قبل كده من خلال البحث ده، وده بيحصل دايما لما حد بيبقى عايز يتعلم حاجة جديدة أو يدخل في مجال جديد أو يعمل أبحاث. من خلال الشغل في الكتاب ده حضرتك أكيد تطرقت زيوت معصورة على البارد موجودة في مصر كتيرة ويمكن الناس ما تعرفش عنها حاجة، زي مثلاً الخروع، زي زيت الجرجير، زي زيت المورينجا، زي حبة البركة أو البلاك سيد أويل، واللي الناس ما تعرفوش إن مصر فيها زيوت كتيرة جداً وفيها فلورا هائلة من النباتات الطبية والعطرية والزيوت المعصورة على البارد حتى الإسنشل أويلز. هل حضرتك من خلال الأبحاث دي قدرتوا تتواصلوا مع مزارعين أو منتجين أو هيئات حكومية في مصر تقدر تساعد في البحث العلمي ده وتقدر تقدم مساعدات لأبحاث مستقبلية؟ من خلال يعني طبعا بداية شغلي في الكولد بريسد أويل، أنا رحت زرت شخصيا يعني بعض المعاصر كانت في المحلة، مدينة المحلة، هم كانوا بيشتغلوا بالتكنيك الكولد بريسنج العادي، وكان معظم الشغل بتاعهم على حبة البركة.
والسمسم. لكن طبعا من خلال برضو الريسيرش انا عارف ان عملنا اوريدي ريسيرش على بعض المنتجات اللي موجوده اوريدي في السوق المصري، مش عايز يعني اذكر اسمها، مفيش مشكله. يعني في شركه معروفه في مصر بتنتج مجموعه كبيره من الكولد بريسد اويل اللي هي شركه كابتن، اسمها شركه كابتن لو حضرتك تعرفيها. اوريدي احنا خدنا منتجات من السوق وابتدينا نشتغل بيها ابلكيشنز، في سواء يعني في مجال النيوتريشن او في مجال معالجه الامراض والوقايه من الامراض وهكذا، اوريدي عملنا ببليكيشنز منها. ولكن التواصل فعليا التواصل فعليا عشان نحصل على فند من هذه الشركات كان صعب ان احنا نحصل على فند. هم كانوا الصراحه بيسمحوا لنا ان احنا نزور المكان، مفيش اي مشكله، بيدونا سامبلز نشتغل بيها، لكن طبعا الفند بيبقى يعني صعب الحصول عليه من خلال هذه الشركات، لانها اوريدي كمان شركات مش كبيره قوي في الانتاج بتاعها، انتاجها مش عالمي يعني، معظم انتاجها كان للتصدير كمان، يعني ان هم بيصدروا الكرود اويل على اساس ان هو يروح لفرنسا مثلا مصانع البيرفيومز وحاجات زي كده، فكان بيبقى فيه صعوبه ان احنا نحصل على فرن، لكن كان متاح ان احنا نزور الاماكن ونزور المصانع وناخد سامبلز ونشتغل بيها. ويعني عملنا اوريدي ابحاث على بعض الاكزوتيك اويلز اللي احنا بنتكلم عنها، يعني على سبيل المثال عملنا بحث قريب حوالي سنتين عن زيت الكولد بريست جينجر اللي هو الزنجبيل او الكنزبيل باللغه العربيه. ده كان يمكن اول بحث برضو يتنشر يمكن في العالم عن الزيت ده، مع انه موجود في السوق، موجود في بعض الدول، لكن ما حدش اشتغل على التركيب الكيميائي بتاعه، ما حدش نشر الابلكيشن عليه من ناحيه التغذيه وهكذا. ففي المجال ده يعني مجال كبير جدا والريسيرش فيه مفتوح بدرجه كبيره جدا، بس يبقى فيه تمويل وفي فند وفي يعني انترست. وطبعا يعني العالم زي ما حضرتك عارفه في الوقت الحالي يعني ادرك اهميه البحث العلمي وادرك اهميه البحث عن سبل الوقايه من بالذات طبعا الفيروسات في الوقت الحالي. ويعني نتمنى ان شاء الله في المستقبل القريب ان يكون في اهتمام اكثر بالاروماثيرابي والفايتوثيرابي عموما، خاصة في مجال مكافحة الأمراض والوقاية من الأمراض. يعني العلاج ممكن نقول عليه أمر صعب، بس لو إحنا يعني اتجهنا أو معظم الأبحاث توجهت في الفترة القادمة للوقاية عن طريق الفايتوثيرابي، هيبقى فيه إن شاء الله يعني وفي إيفيدنس على فكرة كتيرة جدا عن طرق وقاية بالفايتوثيرابي. لكن العلاج يمكن أمر صعب شوية في الوقت الحالي إن إحنا نعمل ريسيرش على علاج، وإن شاء الله يعني نتمنى إن يكون في المستقبل القريب في مصر في توجه أيضاً في هذا وفي فند للريسيرش في هذا التوجه. وطبعاً مصر زي ما حضرتك عارفة فيها يعني مؤسسات بتدي فند للريسيرش، لكن أنا بتكلم على القطاع الخاص لسه يعني محتاج ان هو يعني يدعم اكثر الريسيرش. طيب انا مبسوطه جدا ان احنا اتكلمنا في الموضوع ده، و انا كرغدة وجزء من مؤسسه ناها وكحد عنده انتربرينور واشتغل في مصر وجلوبالي في المجال ده، فانا نفسي طبعا ان يبقى في بروتوكولات تعاون ما بين الشركات والمزارعين ومراكز الابحاث والجامعات والهيئات الحكوميه والهيئات غير الحكوميه الان جي اوز في مجالات البحث ومجالات الصناعه، لان ما حدش هيقدر يشتغل لوحده. زي ما حضرتك قلت، مصنع صغير كل إنتاجه بيصدر الكرود لمصانع تانية بتستخدمها أو بتعيد تصنيعها وبتبيعها
عالميا. فمتهيالي ان احنا التعاون ده هو اللي هيخلي في good manufacturing practices، هيخلي في توعية للمزارع من أول ما بنبتدي نزرع إزاي، بنبتدي نحصد إزاي، بنبتدي نودي الحاجة المصنع إزاي علشان تتعثر على البارد. وزي ما حضرتك قلت ده مجهود كبير وبروجكت كبير إن الناس كلها تشتغل في supply chain واحدة ونتورك واحدة. متهيالي وقتها المصانع القطاع الخاص سواء مصانع صغيرة أو متوسطة الحجم أو كبيرة هتقدر تشوف أهمية ده، لأن كل ما كان في أبحاث كل ما كان الناس هتبقى مطمنة أكتر تستخدم المنتجات دي، كل ما هيبقى الناس دي عندها قابلية إن هي تطور وتinvest أكتر، تستثمر في المصانع وفي المعاصر وفي البحث العلمي عشان تصدر الكلام ده. زي ما حضرتك قلت لو هو النهاردة بيصدر الكرود أويل بدولار مثلا للكيلو، لا هو هيقدر يصدر بعد كده الريفايند أويل بأكتر كتير. فإن شاء الله يبقى اللقاء ده يبقى يشوفوا ناس كتيرة في مصر سواء في هيئات حكومية أو في شركات قطاع خاص، وإحنا ده اللي إحنا بنحاول نعمله إن إحنا يبقى فيه نتورك نساعد الناس كلها، هنساعد السبلاي من ناحية والديماند من ناحية تانية بلس البحث العلمي طبعا. وطبعا أهم حاجة في الموضوع كله الريسيرش and development قبل أي حاجة. فطبعا إن شاء الله يكون ده طريق، يبقى فيه بروتوكولات تعاون ما بين علماء ودكاترة وباحثين زي حضرتك والفريق بتاعك و القطاع الانتاج وقطاع التصدير، وخاصة أن زي ما حضرتك قلت أن ده الوقت اللي الناس كلها أدركت أهمية الوقاية وأهمية المنتجات الطبيعية، خاصة اللي حصل السنة اللي فاتت بالكوفيد والفيروس والوقت اللي احنا عايشين فيه ده. دكتور محمد، حضرتك لو تحب تدي نصيحة للباحثين الجداد والناس اللي هتبتدي تشتغل في المجالات دي، لأن أنا شايفة في ناس كتيرة في مصر في العالم العربي كمان وفي أمريكا وعالميا مهتمة جدا دلوقتي بالكيميكال انجينيرينج وبالفود كيمستري وبالبايو كيمستري، ابتدى حتى يبقى في جامعات جديدة في مصر فيها تخصصات كتيرة ما كانتش موجودة الأول. حضرتك النصيحة اللي تقدر تديها لحد لسه بيبتدي طريقه في المجال ده إيه ويقدر يوصل لإيه بعد كده؟ والله طبعا هي النصيحة اللي يعني بديها لمعظم الطلاب عندي والباحثين يعني في بداية طريقهم، اللي هو طبعاً بالإضافة للإجتهاد ده شيء يعني أساسي، إنه هو يشوف التوجهات الحديثة في العالم ويبتدي يبني الفكرة بتاعته الريسيرش بتاعته أو البوينت اللي هيتشتغل عليها بناءً على هذا. لأن إحنا يعني في فترة كبيرة في مصر يعني قبل يمكن ظهور الإنترنت في العالم كان معظم الريسيرش في مصر، كان عندنا إمكانيات كبيرة إن إحنا نعمل ريسيرش، بس كان العالم مش في تواصل زي في الوقت الحالي، أو سهولة الوصول إلى المعلومة ما كانش سهل وسريع زي الوقت الحالي. فأهم يعني التوجهات بتاعتي للطلاب إن هم الأول يقروا كويس جداً في التخصص بتاعهم ويشوفوا إيه هو التوجه الحديث وإيه هي الابليكيشنز الحديثة للشغل. وطبعاً إحنا زي ما بنقول عندنا في مصر موارد كويسة جداً سواء من ناحية الإنتاج أو حتى من ناحية الريسيرش، وأنا دايماً يعني اتعلمت من خلال زياراتي البحثية في جامعات مختلفة إن الريسيرش انفايرومنت أهم بكتير جداً جداً من الإمكانيات. يعني إزاي نخلق انفايرومنت مثالية للريسيرش؟ طبعاً الموضوع ده بيدخل فيه عوامل نفسية أكتر منها إمكانيات مادية، إن أنا أهيئ للباحث
الانفايرومنت السليم اللي يشتغل فيه. وزي ما حضرتك عارفه دلوقتي طبعا الامر سهل جدا ان انا اوصل للببليكيشنز وللكتب واقرا. الكلام ده كان صعب جدا زمان، ودايما كنا بنقول احنا كنا بنتعب كتير جدا عبال ما نجيب بيبر منشوره حديثه او الكلام ده. الكلام ده كله طبعا انتهى في الوقت الحالي. ف يعني الباحثين الشباب او في مقتبل حياتهم العلميه، الظروف البحثيه بالنسبه لهم ممتازه في الوقت الحالي. وجود الانترنت سهل حاجات كتيره جدا عليهم. كل ما عليهم ان هم بس يشوفوا التوجهات الحديثه، الابلكيشنز الجديده، التطبيقات الجديده. لان يعني انا دايما بقول ان العلم في الوقت الحالي اصبح التوجه للديفلوبمنت اكتر من التوجه للبروبلم سولفنج. يعني معظم الناس او معظم الريسيرش في العالم متوجه ان احنا نعمل تطوير لاشياء موجوده وليس ان انا احل المشاكل. لان حل المشاكل في معظم المشاكل الرئيسيه يعني في العالم وصل عن طريق الريسيرش العالم لحلول ليها. لكن التوجه الحديث في البحث العلمي هو الديفلوبمنت اكتر من او تطوير منتجات يعني اكتر من ان انا احل مشاكل. تمام. فتطوير المنتجات معتمد على مرتبط باشياء كتيره جدا، مرتبط بازاي ان انا اربط الريسيرش بتاعي بالصحه، اربط الريسيرش بتاعي بالنيوتريشن، اربط الريسيرش بتاعي بالوقايه من الامراض وهكذا. ما يبقاش يعني بيزك ريسيرش، لا يبقى في نوع من انواع الابلكيشن اكتر من ان يكون بيزك ريسيرش. هي ده اللي انا كنت بتكلم فيه من شويه مع حضرتك، لما قلت لك احنا في طريقين للشغل في الاروماثيرابي او في الهوليستيك ميديسن عموما: طريق البحث والعلم والريسيرش، وطريق تاني ان الناس واخداها كوميرشال، انا عايز بس ابيع حاجات وبقول للناس يستخدموها بغض النظر عن السلامه، بغض النظر عن ان دي ممكن تاذي الناس او ما تاذيهاش. وفي السوق حاجات كتيره جدا، مش بس في امريكا وفي مصر وفي كل الاماكن، في شركات كوميرشال بس انا عايز النهارده يقولوا للناس لا انتوا تقدروا تاخدوا مثلا الاسينشال اويلز دي تشربوها كل يوم وهتبقوا كويسين جدا. ومش ده اللي احنا عايزينه، اللي احنا دايما بنتكلم عنه evidence based research، معمول بطريقة علمية ومنهجية ان الناس تقدر تعتمد عليه وتبقى confident وعندها ثقة وهي تشتغل ان دي حاجة هتفيد الناس مش هتضرها. فأنا متشكرة جدا جدا النهاردة حضرتك، يعني اديت لنا أفكار كتيرة واديت لنا طرق كتيرة إن إحنا إزاي نقدر نستخدم البحث في تطوير صناعة، في تطوير منتج، في تطوير تصدير في البلد، وفي نفس الوقت إزاي نقدر نشوف الأبحاث دي ونستخدمها كتب ومنشورات زي ما حضرتك قلت، وإن الحاجات دي بتشتغل فيها سنين مع علماء وباحثين كتير جدا. حضرتك قلت أكتر من 100 عالم وأكتر من 60 زيت cold pressed oil، وده مجهود خرافي طبعا. أنا متخيلة الوقت والجهد اللي اتحط في project زي ده، وده اللي الناس المفروض تتجه له، وده اللي احنا بنحاول نخلي الضوء عليه، إن الناس تروح لي الأبحاث والكتب المعتمدة من جهات دولية، ما تروح في جوجل وتقرأ حاجات أي حد كتبها ملهاش أي مرجع علمي بالضبط وبتشتغل بيها. فأنا متشكرة جدا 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 لكل المعلومات اللي حضرتك قلتها النهاردة دي، وأتمنى أن احنا قريب جدا حضرتك تبقى سبيكر في مؤتمر من مؤتمراتنا. يشوفك ناس كتيرة جداً، أنا متأكدة أن هيبقى فيه أسئلة كتيرة جداً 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 لحضرتك، خاصة أن المجال والبحث والكتاب حاجة مهمة جداً جداً في مجال الأروماثيرابي. أنا بشكر حضرتك جداً جداً
وإن شاء الله يبقى في تواصل تاني وتعاون تاني ما بيننا. متشكر جداً لحضرتك وسعيد جداً باللقاء، وإن شاء الله يكون في إفادة يستمعوا للقاء، ويشرفني دايماً الوجود مع حضراتكم والاشتراك في الفعاليات بتاعت نها أو إبرس، وإن شاء الله نلتقي.